Salam alaikum. نكملوا مع الكونكور ديال الانسا 2018 دونك ليكزارسيس 1 هذا الاكزارسيس ديال الهندسه الفضائيه. الوغ عندنا واحد المكعب واحد لو كوب دونك وعندنا واحد لو روبير اللي هو ا بي ا دي ا او فوالا دونك كيو اش لي كوردوني دو فيكتور اف دي سون دابا حنا بغينا لي كوردوني ديال اف دي في هذا الروبير دونك خصنا نكتبوا هاد المتجه بدلاله الثلاثه هادو ا بي ا دي ا او تو سامبلومون. دونك غادي ناخدو دونك على قد شحال اذا غادي ندخلو بيان سور لو بوين ا اللي هو لو بوين لي اسونسييل داكور. دونك اف ا حتى هي غادي ندخلو فيها على قد شحال سي اف او بلس او ا بلس ا دي exactement. alors شنو هي اف او؟ اف او هي بي ا دونك باسكو سي ان كوب هذا اف او هي بي ا دونك سي موان ا بي et EA c'est moins AE plus AD. ولكن غادي نحاول نرتب هاد المجموع على حسب الترتيب اللي عاطينا هنا. donc moins AB هي الأولى en fonction de AB plus donc ensuite en fonction de D اللي هي plus AD et enfin moins AE. voilà donc les coordonnées هما moins 1 هما هاد les coefficients هادو moins 1 وهنايا 1 وهنايا moins 1 donc c'est la réponse C. Exact, effectivement. Alors, moi les d'abord, une représentation paramétrique de la droite FD est une représentation paramétrique, pardon. On a besoin donc on a besoin de quoi? D'un vecteur directeur. Les vecteurs directeurs récon soit FD, soit chez un nombre réel fois FD nit. D'accord? Alors, il a FD, donc une représentation paramétrique va s'écrire sous la forme donc x0, y0, z0 plus. Je crois qu'on m'a dit x0, y0, z0. C'est un point qui appartient à la droite FD, n'importe quel point. Plus quoi? Plus t fois le vecteur le vecteur directeur, donc il connaît moins t, on a plus t, ou finalement moins t, avec t appartenant à R. Alors, باش نعرفوا واش représentation paramétrique ولا لا. alors soit غنلقاو هاد la ligne هادي هاد la colonne pardon غنلقاوها la même soit غنلقاوها ولكن multipliée par un nombre. alors كنلاحظوا بان la réponse C هي la réponse qui vérifie هاد la condition. donc عندنا هنا moins t t moins t moins t t moins t ولكن les autres non t t moins t t t moins t moins t moins t moins t non. Donc la réponse C est la réponse exacte. Deux tâche. On note I le milieu du segment AB, J le milieu du segment EH et K le milieu du segment BC, la droite FD, etc. orthogonale. Donc on a bien نشوفوا الوضع النسبي ديال هاد la droite مع هاد المستوى هذا IJK. Alors qu'est-ce qu'on va faire d'abord? غادي نحاولوا نلقاو les coordonnées ديال les points I ou J ou K. D'accord? Avec les données, les ATN, bien sûr. Alors, باش نلقاو les coordonnées ديالهم. Donc, هنا l'origine هي A, donc غادي ناخدو AI. ونحاولو نكتبو AI مثلا en fonction ديال هاد les trois vecteurs. Alors, عندنا AI, كنلاحظو AI هي quoi? C'est 1 demi AB. Alors, ceci équivalent à dire que I, شنو هما les coordonnées ديالها. Donc, بيكونوا هما 1 على 2 0 0. Voilà. Ensuite, AJ. Alors, c'est quoi AJ? AJ, il y a AE plus EJ. Voilà. Donc, AE, ou EJ, c'est 1 demi EH. Ou EH, on remarque que EH, il y a le vecteur AD exactement. Donc, il y a AE plus 1 demi AD. Voilà. Donc ceci équivalent à dire que je nomme les coordonnées de le point J. Les coordonnées هما H. Donc ما يمكنش تكتب ما كايناش le vecteur AB donc c'est 0. Donc le coefficient ديال AD هو 1 demi, le coefficient ديال AE il y a 1. Donc voilà. غادي نأطر هاد les points اللي خديت هنا essentiellement. Voilà. Ensuite le point K.
Alors, donc AK, tout simplement, il y a donc il y a AB plus BK. وكنلاحظوا من هنايا BK هي 1 demi BC و BC هي AD donc BK بتكون هي 1 demi BK بتكون هي 1 demi AD. Donc c'est AB plus 1 demi AD, pardon. Voilà, donc je nomme les coordonnées le point K. Ceci équivalent à dire que donc les coordonnées au moins 1, oui, et en fonction de AD il y a 1 demi, en fonction de AE il y a 0. Voilà, on va dire encadrer à terre. Exactement. Voilà. Maintenant غادي ناخذوا نشوفوا الاحداثيات donc ديال المتجهه IK مع المتجهه IJ. Voilà, IK IJ. Donc je vais les calculer. IK, donc 1 demi, 1 demi, 0. Ou IJ, moins 1 demi. IJ c'est donc moins 1 demi, 0 moins 1 demi, 1 demi et 1. Voilà. ثم من بعد غادي نحسبوا le produit vectoriel ديال IK مع IJ. Donc IK vectoriel وغادي نقول لكم علاش. Alors le vectoriel donc انايا غادي نحاول غادي نكتب هاد les coordonnées donc de manière verticale. Voilà, IJ moins 1 demi 1 demi 1. دونك هنا راه ممكن تاخذوا دونك لو شوا ماشي بالضروره ناخذوا IK هي الاولى نقدروا ناخذوا IJ. Voilà, ceci fois I. Plus, voilà, fois J, plus, moins ici, plus, fois K. Rappelons, je nomme IJK, IJK, bien sûr, on m'a dit il y a I, il y a AB, ou J, il y a AD, ou K, il y a AE. Exactement. Alors, on a le produit vectoriel. Donc نقدروا نحسبوه مباشرة. شبه يعطينا donc 1 fois 1 demi donc c'est 1 demi donc هنايا بيعطينا 1 demi voilà وهنايا إلا غطينا هذا بيعطينا 1 fois 1 demi مع moins هي moins 1 demi voilà plus ولا غطينا هاد الآخر donc هنا 1 quart moins 1 quart c'est plus 1 quart اللي هي 1 demi. Exactement, plus 1 demi. Voilà. Donc, اش كنلاحظوا هنايا واحد القضيه قبيله لقينا شحال لقينا في لو فيكتور اف دي لقينا في لي كوردوني ديال اف دي لقينا moins 1 1 moins 1 1 moins 1 alors donc اش كنغماركيو بان اف دي اش كتساوي اف دي كتساوي دونك الا ضربنا هنايا في موان دو فاكتور ديال هذا اي كا فوالا فوا اي جي باردون فيكتوريال اي جي دونك الا ضربنا هنا في موان دو تعطينا موان 1 وهنا موان 2 تعطينا 1 وهنا موان 2 تعطينا موان 1. الوغ اش ممكن نستنتجو من هاد القضيه هادي نستنتجو الوغ كنعرفو بان هاد اي كا فيكتوريال اي جي هاد لو فيكتور هذا غيكون orthogonal على اي جي و بيسكو هاد لو فيكتور est collinéaire مع اف دي دونك حتى اف دي بتكون orthogonal بتكون en fait normal d'accord دونك لا droite بتكون حتى هي بتكون orthogonal لان هاد الفيكتور اف دي هذا متعامد مع حتى هو راه عفوا موجه المستقيم اف دي هاد المتجه هادي اف دي دونك لا ريبونس ديالنا اولا اف دي orthogonal لا ريبونس صحيحه voilà نشوفوا لي زوتر قالك ني با orthogonal non c'est faux elle est orthogonal علاش حتى دي orthogonal ا اي جي كا كنعرفوها و دونك اف دي بويسك اف دي مستقيميه مع هاد المتجهه هادي دونك حتى اف دي حتى هي بتكون orthogonal اي جي كا اكزاكتومون نشوفوا appartient au plan. Alors واش ممكن يكون هاد اي جي كا هاد اف دي appartient au plan. La réponse est non. علاش لان
يعني ممكن هي من نبينو بان بيان سور بان لو بوان دي نابارتيان با ولا لو بوان اف نابارتيان با لهاد لو بلان هذا نو داكوغ وما يمكنش يكون ابارتيان ولا باراليل ولا ابارتيان علاش لان هاد لو فيكتور هذا اي نون نول داكوغ دونك لا ريبونس الصحيحه هي لا ريبونس ا لا واحد القضيه باش يكون باراليل دونك باش يكون لو فيكتور باراليل اشنو خصنا غادي يكون نورمالمون باراليل نورمالمون خص يكون بيربونديكولير لهاد اي كا فيكتوريال اي جي وهادشي سي فو باسكو هاد جوج مستقيميتين دونك ميمكنش يكونوا دونك بيربونديكولير جوجهم الوغ الجواب صحيح هو الجواب ا ندوزو الجواب السؤال كي 14 une équation cartésienne du plan EJK est AX plus BY plus CZ avec. D'accord, donc d'après la question précédente, elle dit donc on a نديرو 14 donc عندنا FD le vecteur ADA donc est un vecteur normal elle a le plan EJK ce qui veut dire que donc head A ou B ou C donc head A ou B ou C غادي يكونوا donc غتكون واحد البروبورسيوناليتي مع لي كوردوني ديال FD ماشي بالضروري يكونوا هما نيت ولكن غيكونوا بروبورسيونال سيتادير غيكونوا سوا هما مضروبين في ان نومبر الوغ لاحظوا معايا هنا ا فيها موان 1 موان 1 دونك سي فو لاحظوا معايا بي فيها ا ايكال 1 بي ايكال موان 1 و سي ايكال 1 اش كنلاحظوا بان الا خدينا لي كوردوني ديال اف دي ضربناهم في موان 1 غنلقاو هاد الا و بي و سي دونك هاد الجواب بي الجواب صحيح علاش لان الا كانت اف دي الوغ حتى موان اف دي تا هي سي ان فيكتور نورمال راه اي نومبر ضربتيه في اف دي دونك غادي نحصلوا على متجهه اللي هي نورمال بيان سور نكملوا موان 1 موان 1 نو ما كاينش بروبورسيوناليتي 1 1 موان 1 نو ما كاينش بروبورسيوناليتي دونك حنا لعبنا على هاد ا بي سي كافيين دونك ودير هذاك تحصيل حاصل هادي دونك هادي اسرع طريقه الا بغيتو تخدموا ونتلاقاو مع الاسئله المواليه